السلام علیکم دوستو، کیا حال ہن سارے دے؟ ٹھیک ہیوے؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ دوست آئے ساݙے تونسہ شریف توں، انہیں کہ سرائیکی چ ویڈیو بݨاؤ، اور اساں سارے ایہو کیتے کہ اساں ہک سرائیکی ویڈیو بݨیندے، دوست ہے کہ چلو ݙیکھ لیندے ہیں کہ یہ جانور بھائی گھدی ویندن۔ الحمدللہ انہیں ہک ٻکری گھدی، ݙو پھل تلے ہن۔ بھلا اساں آکھیا چھی ٻکرے گھدے نے، چھی نر ٻکرے۔ راجن پوری ٻکرے نے، الحمدللہ 16، 16 ہزار ریٹ ہے۔ تے 52 ہزار 500 دی ٻکری تھئی ہے۔ اچھا، 16.5 سو تھیا، میں بھل ڳیا۔ 16.5 سو ٻکرے گھدے نے، 52,500 دی ٻکری گھدے نے۔ اور جیڑھے ہے نا، اے جتھوں آئے، او وی ایڈریس بھائی ہوݨی نے پُچھدے ہیں۔ تساں وی وزٹ کرو ساݙے فارم تے، انشاءاللہ اپݨی مرضی نال جانور پسند کرو۔ کافی سارے لاݙے ہن ساݙے کنے، ٹھیک ہے نا؟ تہاکوں جتنی وی تہاکوں ضرورت ہوسی، 100 ضرورت ہے ٻکرا، 200، 300، جیڑھی رینج تے تہاکوں مال ضرورت ہوسی، انشاءاللہ اساں ݙکھ لیسوں۔ تے انہاں the rate ݙکھائے، جانور چیک کرو، خوبصورت ہوسن، ہر طرح دے انشاءاللہ ساݙے کولوں ہن پئے۔ ناچی وی ہن، ابلک وی ہن پئے، ٹیڈی وی ہن پئے، راجن پوری وی ہن پئے۔ اے ویڈیو ڈفرنٹ بݨائی سے تہاݙے واسطے سرائیکی اسپیشل۔ اساں کہ چلو سارے سڄݨ دوست جیڑھے نا، چلو ݙیکھسن ویڈیو تے خوش تھیسن۔ تے الحمدللہ بھائیاں کولوں وی پُچھدے ہیں کیا ناں ہے تے کتھوں آئے تے کیویں کیویں ویڈیو ݙیکھ کے آئے ساݙے فارم دے اتے، تے جانور کیویں پسند کیتے نے، اے ساری ڈیٹیل تہاکوں ایں ویڈیو چ ݙیندے ہیں۔ اڄ 20 تاریخ ہے، 12واں مہینہ 2019 ہے اڄ۔ ہاں، بس سرائیکی آئی ݙیکھو اور توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ادا؟ تکڑا ہیں، پھاڑے، طبیعت ٹھیک ہے؟ بیٹھی میں کیمرے تے ݙیکھ۔ کیا ناں ہے تیرا ادا؟ میرا نام محمد خلیل۔ خلیل بھرا، کتھوں آیا ودے؟ تونسہ شریف۔ وستی ملوک تے نہیں وے جی، وہ گلزار؟ نہ، نہ، گلزار نہیں۔ اے نہ۔ گلزار نہیں، نتکانی دے تونسہ۔ اچھا، نتکانی ایسے ہی تونسے توں آیا تھا، کیڑھی جگہ تونسہ؟ مکمل ایڈریس ݙسا۔ تونسہ شریف نتکانی وستی یاد والا۔ وستی یاد والا۔ جی، جی۔ گلزار والا، اے تونسہ نہیں۔ ہر قسم دے انہیں کولوں جانور موجود ہن۔ ہوندی ہر کہیں دی اپݨی پسند ہے۔ پسند ہے، بالکل۔ پسند اپݨا کرو، پیسے بھرو تے مال گھنو۔ صحیح ہے۔ ہاں، صحیح ڳالھ ہے، جتنا ڳڑ اتنا مٹھا۔ ہاں، جتنا ڳڑ اتنا مٹھا۔ اے تھئی وستی ملوک تے تونسہ شریف دے بندے نے، سمجھو گلزار خان دے علاقے دے بندے نال نال، چوکا فرق ہے۔ ہاں، نیڑے نے۔ نیڑے۔ کوئی نہیں فرق۔ ساکھ بڑے نے۔ ساݙے 16، 16 ہزار دا پٹھا ملے۔ اپݨی مرضی نال ٻکرے چُݨے نے، کوئی نہیں روکیا، الحمدللہ۔ اے ہک ہیٹھ مادی ہے تے ہک نر ہے۔ ٹوٹل تقریباً 1.5 لاکھ دے اتے اباؤ سودا۔ اے ݙیکھی نا، ہݨ ٻئے وی مہمان آ ڳئے، درکدے درکدے تساں لایا گودا۔ گودا لایا گودا۔ درکدے درکدے لایا تساں۔ اے وی سویل دے آئے ودن ساݙے کولوں، اے وی سویل دے آئے، سویل نال اڄاں دھند کوہیڑ کھڑی ہے جی، کوہیڑ دے وچ آئے جوان۔ بھائی ہن ہالے ستے پئے نا، پہنچ ڳئے۔ اساں ستے پئے تے ساکوں اٹھا لیا، اٹھیا۔ اے سڄݨ دوست وی آئے، کیا حال ہے بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ کیا ناں ہے تہاݙا؟ چوہدری عقیل۔ چوہدری عقیل صاحب ہن تے کیڑھی جا توں آئے ودے وے؟ لیے توں آئے ودن۔ ساݙی سرائیکی زبان مٹھی ہے الحمدللہ، تے ساݙا جنوبی پنجاب ہے، ڈیرہ غازی خان ضلع ہے۔ تے اتھوں دے سارے الحمدللہ سے سڄݨ دوست ہن، بھرا ہن، سارے سرائیکی زبان دے ٹوٹلی۔ انہیں آکھیا چلو ساݙے نال توں سرائیکی اچ آواز، سرائیکی اچ ویڈیو بݨا، اسپیشل اساں سرائیکی ویڈیو بݨوائی۔ اے وی دوست مال گھنݨ آئے ودن، سویلے دے آئے ودن، اے وی ساݙے کولوں کافی سارے جانور انہیں وی ݙیکھ گھدن۔ تے انشاءاللہ سے جیڑھا ہݨ میں کہ انٹرویو گھندا بھائی انہیں کیا آہدے تے کیجھا مال چاہیدا انہیں کوں۔ تے مزید ہݨ انہیں نال کلیئر کریسوں۔ تے اے بھائی انہیں کوں اللہ پاک جانور انہیں دا نصیب کرے، انہیں کوں کھٹی ݙیوے تے جانور انہیں اللہ پاک۔ کیونکہ ہر بندہ مزدور غریب ہے، چلو اگر قطرہ قطرہ کھویسو پر چلو ودھ ہوسن۔ اے ودھدی شے ہے، اے ککڑ مرغی نہیں، اے وی یار، اے انڈے دے تے بعد اے ویچیسوں تے بعد انہاں نال وی ٻچے ہوسن تے اے او کہاݨی نہیں رہ ڳئی۔ اے ٻکریاں دی جیڑھی کہاݨی ہے، ڈبل ٹرپل کہاݨی ہے۔ صحیح ڳالھ ہے۔ تو خیال چوہدری والے خیال ہی نہیں، سچے خیال ہے۔ ہاں، بالکل۔ چلو ٹھیک ہے، لیکن لوڈ کراؤ یار گاڑی، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی سر۔ اللہ نصیب کرے یار۔ خوش رکھے۔ آمین۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، چلو۔ تیݙا ناں کیا ہے؟ اے مقصود ہے، مقصود۔ اے مقصود کائیں دے؟ گلزار صاحب۔ گلزار ہے۔ اے دی وزیر اعلیٰ صاحب دا ہمسایہ تے قومی ہے۔ اے حال ہے وزیر اعلیٰ صاحب دی عوام دے۔ قوم دے حال ہے۔ او آپ والی کوٹھے ٻیٹھے تھیا۔ وزیر اعظم دا دوست لڳ رہے۔ وزیر اعلیٰ تیرے آ ڳیا۔ انہیں کوں اݙے تے چھوڑݨ ویندے پئے ہیں تے ولا بس تے وی ویسے موٹر سائیکل تے آئے ودن چھوڑے۔ اوئے، اے 5000 ݙتی ویندن، 5000 سارا مال ݙیسن، لکھ روپیہ اݙے تے ݙیسن ساکوں۔ اساں کہیا ٹھیک ہے، چلو کوئی ڳالھ کائنی۔ ݙردے ݙردے آئن، ݙر ݙر کے آئن، انہیں لوک کہے نہ ونڄو، پیسے تھوڑے چاہیے، لٹ گھنسن۔ اللہ خیر کرے۔ اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ اللہ معافی ݙے، کوئی چکر نہیں، ٹھیک ہے۔ ہاں۔ اے فضل نماز ویلے پہلے مال نہیں کے لاہورے دا۔